میں کنی آیا اج لوئی، تساں کی میں آنا سا کہ لوئی دساں۔ اج چیک کرو جی بھینو تے بھراؤ، اے چیک کری سکنے ہو۔ پچھلی سائیڈ آمنہ اور صبا لوئی۔ میٹر نی گڈی لوکی ہے تے یا بڑی ہے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، امید کرنا سارے بھین بھرا ٹھیک ہوسن تے ول ہوسن۔ بالکل جی ویور، جیسے کہ الحمدللہ، الحمدللہ راتی گڈی دھوتی سی، میں بڑی دعا منگی اللہ پاک اگے کہ اللہ پاک بارش نہ دے، بہوں ہوئے گی بارش۔ تے الحمدللہ جی اس تو بعد بارش کوئی نہیں ہوئی بھینو تے بھراؤ۔ گڈی دھوتی سی، گڈی دھوئی مڑی راتی پالش ماری سی، راتی دھپ نہیں سی، پالش مارنے ٹائم ہے سی، لیکن الحمدللہ چلو راتی ماری چھڑی سی پالش۔ گڈی لانا تے سولر ساڑا ہے وے، لیکن بیٹری کوئی نہیں، بیٹری ماڑی پھٹی گئی سی۔ تے گڈی نی بیٹری راتی اچانک، اچانک بیٹری گڈی لو ہوئی گئی۔ موبائل راتی لگا رہے چارج، دو موبائل لگے رہے۔ تے ہن میں بیٹری لائی سولر پر چارج، اے چیک کری سکنے ہو۔ ہن سولر پر چارج ہونی پئی یا مشین میں آندی جیڑی بڑی خصوصی اور بڑی زبردست مشین ہے یا داڑھی شاڑھی خط کرنے واسطے، اے چیک کری سکنے ہو مشین۔ اے ہن چارج ہونی پئی ہے، اے چیک کری سکنے، اشارہ بلنا پیا رہتا۔ تے موبائل چارج لایا ہن ادھر بھی ہونا پیا۔ تے سولر نی بہت زیادہ پاور ہے، سولر پر بڑی بیٹری، چار پانچ بیٹری ایک دم چارج ہوئی سکنیاں، اتنی زیادہ سولر نی پاور ہے۔ باقی بھینو تے بھراؤ، بیٹری کڈی گڈی چوں، تے ماڑی گڈی نے اے سی جیڑا ہے نا، اے سی آلا جیڑا تقریباً اے پمپ جیڑا اس نے وچوں گیس ختم ہوئی وی۔ اے سی چالو لیکن گیس ختم ہے، گیس اس نے بھراساں۔ باقی ہیٹر شیٹر خیر چلنا پیا، لیکن اے سی نے کم کراساں۔ ہن اگے آ گئیاں، اگے سردیاں، سردیاں نہیں سوری، گرمیاں آ گئیاں۔ گرمی چ ہن کم کراساں اے سی نا، اے سی ضروری گڈی چ۔ تے اج تساں کی ویور ایک چیز دسنے آں، لوئی۔ اج تساں کی دسنے لوئی کہ لوئی کیا چیز ہونی ویور، انشاءاللہ تساں اج دسنے آں لوئی۔ جی بھینو تے بھراؤ، جیسے کہ اے میں کنی آیا اج لوئی، تساں کی میں آنا سا کہ لوئی دساں۔ اج تساں کی لوئی دسنے آں کہ لوئی کیا چیز ہونی۔ اس کی سب سے پہلے میں کھولنا، تساں کی دسنا کہ کتنی بڑی ہے، ٹھیک ہے۔ اس کی کھولی تے پوری کی مکمل تساں کی چیک کرانے آں ویور، یا کتنی بڑی لوئی ہے، کیا حساب ہے اس نا، کس چیز نی بنتی ہوئی ہے یا کیا چیز ہے کیا نہیں، اے دسنے آں بھینو تے بھراؤ۔ اچھا ساڑے نال تساں کی چیک کرانے آں لوئی، کہ لوئی کیا چیز ہونی۔ ایک منٹ، ایک منٹ، ایک منٹ، میں تساں کی، بہوں بڑی ہے ویور، کھلنی کوئی نہیں پئی ہے، بہوں بڑی ہے۔ میٹر نی گڈی لوکی ہے تے یا بڑی ہے۔ تو تساں کی چیک کرانے آں۔ کوشش کرنے آں، کوشش کرنے آں، اگر گڈی یا مٹی گئی تے۔ پوری کی کوشش کرساں تساں کی دساں، لیکن بہوں بڑی ہے، میٹر پھر بھی پوری نہیں۔ اے چیک کرو جی بھینو تے بھراؤ، ادھروں آ گئی اتھے جیوں، چیک کرو گڈی نے فرنٹ، اے چیک کرو۔ ہن بیک سائیڈ تساں کی دسنے کہ کتنی بڑی ہے۔ کیمرہ مین صاحب تھوڑا فوکس کریں، نیڑے آئے۔ یہ چیک کریں، اے چیک کری سکنے ہو ویور، کتنی بڑی لوئی ہے یار۔ مہران گڈی، دو مہران گڈیاں اس نے وچ اچھنی، دو مہران گڈیاں، ماشاءاللہ، ماشاءاللہ۔ دو مہران گڈیاں اس لوئی نے وچ پلیٹن ہونیاں، اتنی بڑی ہے۔ جے ویسے تساں میں دساں کہ کتنے بندے اس کی لیٹی سکنے ہیں اپر کی نہیں تے، کم سے کم تقریباً 15 بندے، 15 بندے، 20 بندے سکون نال اس کی اپر کری تے نا، تے سکون نال سوئی سکنے۔ یا بنتی بھی ہے، تساں کی دسنے کس چیز نی، لیکن سب سے پہلے تساں کی اے چیز دسنے آں کہ اس کی تساں چیک کرو یا تھئی کتنی بڑی ہے۔ موبائل دیو جی۔ سب سے پہلے تساں اے چیک کری سکنے ہو بھینو تے بھراؤ، اے مہران نی بیک سائیڈ چیک کرو تساں، اے چیک کری سکنے ہو۔ بیک سائیڈ مہران ہے، ادھر اچھنی پئی ہے۔ چار پھیری تساں ویو کرو۔ ہاں، بالکل جی، اے چیک کرو، چاروں طرف تساں ویو چیک کرانے اس نا۔ اے اس نے تقریباً کتنے پارٹ ہے؟ ایک، دو، ترے۔ ترے پارٹ اس نے جوڑے ہوئے، سینٹر تساں چیک کری سکنے ہو، سلائی لگی ہوئی، سینٹر سلائی ہے، یعنی اس نے ترے پارٹ بنتے ہوئے۔ اتھوں کنی تے اتھے جیاں تقریباً کتنا گٹھ پارٹ ہے؟ ایک، دو، ترے۔ ترے گٹھ نا ایک پارٹ ہے، ترے گٹھ نا دوا آ۔ ترے ترے چھ، ترے نو، نو گٹھ یعنی کہ چوڑی ہے۔ تو لمبائی اس نی جے حساب کیتا گچھے، میں تساں فیتے نال ناپی تے دساں، خود تساں حساب لائی کہ انہاں مہران گڈی نے اپر یا بالکل پوری مہران گڈی ڈھکی ہے، ٹھیک ہے۔ اور اس تو بعد بیک سائیڈ تساں چیک کری سکنے ہو کتنی فالتو ہے، یعنی کہ ٹوڈی گڈی وے نا، ٹوڈی تے اس کولوں وی فالتو ہے، ٹوڈی کولوں وی۔ مہران تے مہران ہے نا، ٹوڈی کولوں وی بہت زیادہ فالتو ہوئی آ۔ اے چیک کرو، ماشاءاللہ بڑی زبردست چیز ہے یا۔ خاص کر سردی واسطے بڑی اچھی چیز ہے۔ سردی بندہ اس کی اپر کرنا تو سردی بالکل بھی محسوس نہیں ہونی، پتہ نہیں لگنا مہران ہے وے نہیں وچ، پوری مہران بھی ڈھکی چھڑی ہے۔ تو باقی تساں دسنے آں بننی کس چیز نی۔ سب سے پہلے تساں دسنے آں بننی کس چیز نی، اس نے وچ جڑا ہے تے اے لگا وا دھاگا پشم نا لگا وا، ٹھیک ہوئی گیا۔ تے اے جڑی تساں تکنے پیو کالی کالی پیور اُن ہے یا بھیڈاں نی اُن پیور۔ اک نمبر جس کی اُن آخیا جانا نا، اُن۔ کئی تے وول ہونی ہے، وول جڑا وول ہونا، جس کی وول لوک آخنے، وہ ہونی روں۔ تے یو جڑا تے پیور اُن ہے۔ ٹھیک ہوئی گیا۔ پیور اُن یعنی کہ بھیڈاں نی جڑی اُن ہونی، او بھیڈاں نی اُن جڑا تے اس کی دھوئی صاف کری، مڑی اس نیاں پنیاں شنیاں بنائی۔ تے جیسے کہ میں تساں چرخا دسیا سی ویور بھینو تے بھراؤ، یہ چرخا سی، چرخا، چرخا پتہ ہے نا؟ او جے چرخا میں سب سے پہلے اپنی ویڈیو دسیا سی تساں کی چرخا، اس چرخے پر مڑی تے اس نے دھاگے بنانے، دھاگے بنائی تے اس نے مڑی تے انہاں دھاگے پھر مڑی کیا کرنے، ڈبل کرنے دھاگے کی۔ او دھاگے ڈبل کری، پھر مڑی یہ دینے تقریباً کاسبیے کی۔ تے اس نے وچ کیا کیا چیزاں، ایک ہونا تانا، ایک ہونا پیٹا، ایک تانا، ایک پیٹا، تے ایک جڑا تے پشم نا وچ پتہ نہیں دھاگا پیا ہونا، اسی پتہ نہیں کیا آخنے، خیر میکی پتہ نہیں، پرانیاں مائیاں کی پتہ ہونا۔ تے چلو پرانیاں مائیاں کولوں میں پچھی تساں کی دسنا۔ ایک تانا، ایک پیٹا، ایک پشم۔ اے ترے چیزاں اس نے وچ پینیاں تے پھر جائی تے لوئی جڑی ہے تے تیار ہونی ویور۔ پشم تے ہے، اے پشم ہے۔ ہن میکی اے نہیں پتہ تانا کیڑا ہے اور پیٹا کیڑا ہے۔ تانے پیٹے نی تساں کی میں دسنا کہ تانا پیٹا کس کی آخنے۔ میں تھوڑا جہا تساں کی سمجھانا۔ تانا ہوئی گیا اے آلا۔ اے جڑے تساں تکنے پے نا ادھر پر دھاگا نکلے جڑے بومبل ہے جس نے۔ یو بومبلاں آلی سائیڈ ہوئی گیا تانا۔ تے جڑا اس نے پیٹا ہوئی گیا نا پیٹا، پیٹا یا سائیڈ ہوئی گئی۔ مثلاً طور یہ لمبائی ہے، یہ لمبائی اچ جانی پئی ہے سیدھی اگے در۔ تے جڑی اس طرح مثلاً طور لمبائی اچ ہوسی نا، لمبائی اچ، اس کی آکھیا جانا تانا۔ تے جڑی ادھر اپر ہونی نا، ادھر اپر، اس کی آکھیا جانا پیٹا۔ پیٹے نا ریزن اے ہونا کہ پیٹے نا جو دھاگا ہونا نا، وہ ادھر ختم ہوئی جانا، اس سائیڈ، اس سائیڈ اس کناری وچ آئی تے پیٹے والا دھاگا ختم ہوئی جانا۔ تے جڑا تانے والا دھاگا ہونا نا، وہ پورا آخر جائی تے یو بومبل جڑے تساں تکنے پے ہو، اصل اُن نے بومبل اے چیک کری سکنے ہو۔ ایتھے آنی تے وہ جڑا اُن نے بومبل ہے، اس کی آکھیا جانا پیٹا، ایتھے ختم ہوئی جانا۔ تے تساں کی بھیناں تے بھراؤ چیک کرانے ہو کہ اصل پیور اُن کتنا موٹا دھاگا ہونا سی، جس دھاگے نی بنتی وی ہے، بالکل چیک کری سکنے ہو۔ بالکل بریک دھاگا ہے، چیک کرو، اُن دھاگا بنتا ہوا ہے، بالکل، بالکل خود اپنی ساڑی گھرے نی یا بنتی ہوئی ہے، کوئی اساں خریدی نہیں ہے، کوئی کچھ نہیں ہے۔ یا ساڑی دادی ہوراں بنائی سی ہے، ساڑی دادی ہوراں نے ہتھاں نی یا بنتی ہوئی ہے، ماشاءاللہ۔ باقی چیک کرو جی بھیناں تے بھراؤ، اے چیک کری سکنے ہو، پچھلی سائیڈ آمنہ اور صبا لوئی پکڑی ہوئی۔ آمن بیٹا، کیا حال ہے؟ اے کیا چیز ہے آمن؟ اس کی کیا آخنے؟ چادر۔ چادر نہیں، لوئی۔ اس کی آخنے؟ ہاں۔ لوئی، لوئی۔ صبا کیا آخنے اس کی؟ لوئی۔ اے کس چیز نی لوئی بننی؟ کس چیز نی بننی ہے؟ ہیں؟ خیر، صبا کی نہیں پتا، یا نکے نہیں پتا کس چیز نی بننی۔ لیکن اے چیک کرو، مہران نا پچھواڑے پر کتنی پیاری لگنی پئی ہے لوئی۔